كابستري ارتيفي عزو سلامتنا نقرب زخبركم تقاتلتنا خميت تمسيو جزينا أخيرا لو محمد 15 حسن مشستر لوا هاجرون زينات حزنا لكم قريبنا لنا نمكتت لكم بخبر زعدم أرسي ماسمرمي بقندنا تبتات قفلم بريزيدنت إسياس نفولي لوخ قدما مينستر جابان زراريبو مينستر تعنا بدرجة هجر وفر كتابة حمام أنقذ كايديو أبنوزو بحجاز زناب أبايتن تريتن قدات أوريدو من محجار جزاء جبل طارق عقيتو نسأل حمر كبيران كلك أخمس سنة تقليتهم أبو غاندا متأن ملكفت حمام عصو ب400 كم زوسخة تقليتهم أب روسيا ناي مقعزيان نفاريت بخصوص تعلب بزتوزد سقمتي لعل كل 237 به ودحنا زرزر زينا فلي لوخ قدما مينستر جابان شينزو آبي لو ميمس بريزيدنت إسياس أفوركي تراخيبهم عمدن فعك للتأوزم دنان حبارا وقدس نزل لهم كالوت قدياتن زتيم نتركب زتخطاتلت غازينيا ليديا تخل مريم تبتب اللوا بريزيدنت إسياس أفوركي لومي 15 حساب ساعتات قدم قطري نفلي لوخ قدما مينستر جابان تقبلوا أزراريبهم فلي لوخ قدما مينستر جابان بريزيدنت محبر قطبان لمعتنا أفريقيا مستر توتسورويانو كمون مختل مينستر قدات وطعي نبرن أبال بيت مخرن أمباسادر يوشوفيمي أوكامورا زتقالليوم أبتياب الدراش حقر استخايد ركب بريزيدنت إسياس جابان مستياب زبانا تخصيت زلو حدش ناي سلامن متحب بارن هواهو أم عبالة أفريقيا بحافشة أم عبالة زوبا أغرنا أفريقيا دما بفلاي عبا أبركتو كهلوات تثبيت كم زقبار بمتكاس إيرترا نكلتاوي شركنتاو مدبات زدنفع ناي وفر عدلات كمون أبز مدايزي أبركتو نزقبرا ناي جابان بحتاو التكالاتن كم اتتابعن كم اتقبلن أرقاقيتو بريزيدنت إسياسن فلي لوخ جابانن بتوسخي أمونغ إيرتان جابانن أبصلاتات تمرتي حبتا عسان لمعات ماين كمون تحت أرتخ معبلا بزدلا كلتاوي متحببار أسفيحهم تمايايتم أموداتا دما نتيا مززام ناي زورحي أب جابان ككاير تتبيت زقبرلو حبرا وأخيبا أفريقان جابانن بزملكت حسب تلواويتم فلي لوخ جابان هاجرو كابزباوي متحببار حليفة مس إيرتان زكايت شركنتاوي متحققاز لمدنفع زرلوا دلونت أرقاقيتو أبتركب بوجن إيرترا مينستر قدات وطاي أتو عثمان صالح ترخيبو نيرو أبز علف عمل زتاتاتوا حدش كتابة نفين روبيلان أستا 98 ميتاويت عوت منبارو بحفش هدما شفنا كتابة بدرجة هكر 95 ميتاويت كم زبتها سندات مينستر تعنا ينتصر أبز اوان زدما اتي مينستر بدرجة هكر وفر كتابة حمام أنقص خكايد مدلواتو أتصافي في اللوم وكل إرينا مانيل تسفين زدال واتسبتاب دانايت قبره وتكتقربا ورحات حدارن تحساسن أمل أهجر حدش كتابة حمام أنقصين مهب وكل مدلواتي قبر كم زلو أفليتو أبتي مينستري حلافي هجراو مدب كتابة آتو تيدروس يحدوغو كاب نوزوباتات تسني غوليج هايكوتا فورتساوان غونين نزمتو أما حدرتن كالوت أكالاتن بعصر سلستن حسا أب كتما تسني أبزهابو مدب سراحيو بزعباتي مدبن ترى مشارختن سفح مجلت إهبو حمام أنقصي أب كبابي قنات مدري نزركبا 26 هاجرات أفريقيا كتقع كم تتصنحه قال كفال هاجرنا دما أبزي كل زي سلازركب صحت تريوت حمام مصنحو زتقسا آتو تيدروس نزي أب قربابتنا هاجرات بقصالي زخصت حمام نمقوطصار مينستر طعنا أبزي زتتقسا غزي كاب حدا كساب 30 عامت زعدميهم أستا 3 مليون سبات ناي مختاب وطن كم زلو غليصوم كم كلنتن أبتي قنات مدري زركبا هاجرات أفريقيا هاجراو زي ما تكتابت كاب حدا عامت استقاب 30 عامت عندما زي بصحو كفال نايت حبرس كتابت كبا حسيبان زلو نحناون ناتن أكل سوزخنا نز كتابت زي خكايد مدب وطي ولا مالتي تقند تقباري خا أب ورح 10 حدين أو ورح 10 تلتن أب كل تجزات خفافيلو بهاجر درجة كتابت كوهابي اتمدب أوشتي كل التسامون أب كل تجزات كم زي تقبرت أيسو دما بزوباتات دوبواون سميناون كيحبا حرفليمو نابتن كالو زوباتات كم سجاجر عرديون درجة 7 خاميتي نايتي حزبنا خاني أقولت كتابت كوست تثبيت يقبرولو بيقدروا تريها هون مع دخل تنت بشمون 10 مليون أبزخل عد مزركو من إسات في اللاي كل عد كام صوم كتابة صريح ما منقص كتب يوم زيهم ترى تختيبهم كا في
تحمامسي ጨሪሱ ኣብ ኤርትራ ከም ዘይረአ ክኸውን እዩ ማለት እዩ አቶ ቴድሮስ አስዒቡ እቲ ክታበት ህዝቢ ብእኩብ ኣብ ዝነብረሉ ቦታታት ከም ኮሌጃት ማዓስከራትን ደሴታትን ከምኡውን ሰበኽ ሳግማዊ መናባብሮ ዝመርሑ ዜጋታት ኣብ ዘለውዎ ቦታታት እውን ከም ዝወሃብ ብምሕባር ተሳትፎ ህዝብን መሻርክትን ክዓዝዝ ተላብዩ እቶም ብጥሩንፋት ማዓስከር ዝቕመጡ ከም ወታደራት ይኾኑ ተማሃሮ ኣብ ተፋላይ ደረጃታት ዘለዉ ኣብ ኮሌጃት ዘለዉ ኣብ ዩኒቨርሲቲታት ዘለዉ ደርጋ ኩሉ እቲ ክልዕ ዕድመሲ ንብዙሓት ሰባት ስለ ዝሽፍን ናይ ኩላህና ምትሕባርን ምትሕጋዝን ክደሊ እዩ ናይ ሓባር ምትሕጋዝን ምትሕባርን ተልዩ እቲ ውፅኢት ኣዕጋቢ ከም ዝኸውን መደብ ክዓወት ከም ዝኸውን በዓል ሙሉእ ተስፋ እየ ኣብ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ጋሽ ባርካ ሓላፊ ኣገልግሎት ጥዕና ኮምን ስድራ ቤትን አቶ ብርሃነ አብርሃ ብወገኑ ሳላቲ ብቐጻሊ ዝካየድ ጎስጓሳት ንቕሓት ነበርቲ ኣብ መዳይ ጥዕና ብምብራኹ ሸፈነ ክታበት ከም ዝዓበየ ብምጥቃስ ንዓወት ናይቲ መደብ ውህደት ምስራሕ ከም ዘድሊ ሓቢሮም በብዓመቱ ዝተኣታቱ ሓደስቲ ክታበታት ክመጽእ ከለዋን ህዝቢ ኩሉ ግዜ ብዕቱብ ዝቕበሎ ኣብቲ ዝተባህለ ሰዓትን ግዜን መጽኡ ክታበት የካይድ ብመሰረት ከኣኒ እቲ ብሰንኪ ክታበት ክንከላኸሎም ንኽእል ሕማማት ከም ለበዳው ኮይኑ ዝረአ ዝነበረ ሕጂ ነበረ እናጠፈ ኸይዳሎ ማለት ኣብ መወዳእታ ተሳተፍቲ ንኣድማዕነት ወፍሪ ክታበት ጉዳይ መጓዓዝያ ብኣጋ ክሕሰበሉ ኣዘኻኺሮም ሕማማን ቅጽ ኣብ ሽፋን ሓንጎልን ፈሳሲ ዓንዲ ሕቖን ረኽሲ ብምፍጣር ክሳብ ሞት ዘብጽሕ ሓደገኛ ተመሓላላፊ ሕማም እዩ ሕማማን ቅጽ ብባክተርያ ዝመጽእ ሕማም ኮይኑ ሓንሳብ እንተደኣ ኣብቲ እኩብ ዘለዎ ሰብ ብፍላይ እንተ ኣትዩ ተላባዕ እዩ ኣብ ውሽጢ 24 ሰዓት ከዓ እቲ ዝሓመመ ሰብ ቅልጡፍ ስጉምቲ ወይ ከዓ ሬድኤት ተዘይግርካሉ ኣብ ሞት ደረጃ ክበጽሕ ይኽእል እዩ ኣብ ዝሓለፈ ዓመት ዝተኣታተወ ሓድሽ ክታበት ንፍዮን ሩቤላን ኣስታት 98 ሚእታዊት ብዓወት ከም እተሰላሰለ ብሓፈሻ ድማ ሸፈነ ክታበት ብደረጃ ሃገር 95 ሚእታዊት ከም ዝበጽሐ ሰነዳት ሚኒስትሪ ጥዕና የነጽር ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ኣብ ዕላማታት ኣህጉራዊ ሕግጋት ጥዕና ዘተኮረ ካብ ዝተፈላለያ መሻርክቲ ትካላት ዝተሳትፎ ናይ ክልተ መዓልታት ስልጠና ወዲቦም ኣብቲ ብ9 10 ነሓሰ ኣብ ዓሰብ ዝተኻየደ ስልጠና ብዛዕባ ምፍታሽ መራኽብን ኣወሃህባ ወረቐት ምስክር ጥዕናን ፅሬትን ምርግጋጽ ብቕዓት መሳርሒታት ካብ እንስሳት ናብ ሰብ ዝመሓላለፉ ሕማማትን ኣገባብ ምክልኻሎምን ከምኡውን ኣገዳስነት ሓባራዊ ስራሕ ካብቶም ኣተኩሮ ዝተዋህቦም ቀንዲ ዛዕባታት እዮም ነይሮም ዋና ዳይሬክተር ክፍሊ ማሕበራዊ ኣገልግሎት ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ኣቶ حمد سرعلي السلطنة مستعتينا يزلنا حدش مدرخ قداسنا تعزز مخان بمتقاس أكل نايتي كاب حميم كحكمنا تخلخيل كاتعنا زبل متكل زبل كسل زخونة تساتفتي بعتوب كسر حلو تلابيم حلفت أنفر منستر عنا عطا الصوفا ونقاس بوغانو أبزع علمنا بحن تقوش التغيرات والزل أوان حمامات مس من قصق عصبات إنساهات بزيت فلالي أقبابات كاب هاجرنا بهاجر إنها تساقروا عبب الدهو يخونوا مهلهم بمحبات منستر عنا مس مشارخته توهاهيدو زقبر زلق قدم مدلوات نتسع بينات المكتاز علم مخانو أبرهم أبتاع قطعمي كيلاتات والشباب منستر عنا مأتوي النقطات مالت ودبات معروفة نفرتن نيمريت كيلاتاتن بزعباق قبر زقبهم تنقاقاتات ترزرا وحبري تهيبهم كما كان نايتي أب كل كفالات هاجرنا الزكاير وفر خرمتا ولمعة تمهارو أب زوبا سيمينا وقيح بحرون أب 4 زوباتات لعلى 10 شح تمهارو توافيرهم أم بدها مدربة دانتن صعبيناتن عزوزها صوات أوزلون تفتات كم زعيايو يقلت علم وكل يرينا محاربلين زدالو وزينا وتصبصب أزي برهان غطاء ربايا ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ወፍሪ ክረምታዊ ልምዓት ተምሃሮ ኣብ ምብዳህ ምድረ በዳነትን ሳዕቤናቱን ዕዙዝ ኣስተዋጽኦ ይገብር ከም ዘሎ ኣብ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ኣዋሃድ ናይቲ ወፍሪ መምህር ፍስሓ ጼንተኪ ሓቢሩ ተምሃሮ ንሓደ ወርሒ ዘሰላሰልዎ ልምዓታዊ መደባት ብቐንዱ ኣብ ምዕቃማይን ሓመድን ዘተኮረ ምዃኑ እዚ ድማ ሽፋን መሬት ናብ ንቡር ኣብ ምምላስን ክሊማዊ ለውጢ ኣብ ምቅላስን ዝህልዎ ኣበርክቶ ብቐሊል ከም ዘይግመት ገሊጹ مس إيرينا بزجبرك على محتت ممر في الصحاتين لو مع متابتي كاب شعات حملة جمرة وفري عبر بعد النصوبات مالت جندع أفعبت نقفان قروران عب 50 كل النقطة تستوافروا على الشحن 100 تمهارك على درجة بممهرانو من كيلاتات حرشان مويا وين عنان النات عليو أستات 10 حد شعقودا قد كعيتم أقرب كتخلوك اللو لعلى 5 كيلومتر حدش زالاتات كم سرحو لعلى 10 كيلومتر زالاتات رجعتات مقلي وحيزن دما كم تسجنوا عبرهم. أتي كند سرح مسجان قراتاو زالا مسرح زالا بأمني مسرح زالا بحمد مسرح كتري
ملاي مقد وحج كمو مخسكاس مقعد قدا قدن متكال فلسطاتيني نياتو تقاندي خستاينا تي اتوكرنا معقاب حمد الماين مقرابن سلازخونه مالتي زي مقراب اخل فلسطات كابت قندي زغاطمم صقمات مخانو سلازي دما زملكتو اكل كحسبلو ززخاخره ممر فسحاجن زكايت ناي مقرابن ملمعن مدبات ادمعنت نخهلو حبرتسب معقابون مكتتالون ابركتو كعزز تلابيو ابي متكال قرب ግን ዕቃን በለሲና hanተክል ነርና بفلاي ابي فيدل بي مقابر حربኛታት አምናቅፋ ማለት እዩ በለስ ግን بخئلاتات ወራሪ እዩ ስለስተባሃለ ሰራው بصبق معبل بصبق بقول والحدش بقول ዝነበርها ጽብቅ معبل ስለዘሎ ነዚ አግራብ ዚን خيورو متكال بلس تتغتف حيش ዝብል አማራጺ ስለዝመጸ እቲ متكال بلس አብናቅፋ ገዲፍና ዕቃ ጥራሕ ተኺልና ማለት እዩ تخالو نطفتات ግን بملؤ عوت نيرو أدمع خانير أبزوبا سيميناوي قح بحريا وشت 10 عامታት بوفارو كرمتاو لمعات أستات 178 شح أقرب كم تتخلى 800 كابو دما كم تصدقه كمول على 1 مليون متر حدش قناتاو زالاتات كسرحن كلو كابو زينس كم تتأجنت تصاب جنفر منستري تمرتي يرد نازناي مقرب نطفتات مدنفع بدرجة زوبا سيميناوي قح بحري 7 حملة كلابات تمهارو تمسريتن عم نطفتات مقرب بزقبرو عبركتو نشلمات كم زبق عايفلت المعتجر ردين نوزو بعد غيح موكت مهرتك حفص من انت كترنوفن زوهابو ممرحيتات بقوبو كتكملن بعصر تغلتن حسا عبز التوهابو ماستمهرو مزغاخر غريبهم اتبكي لها تحرشا زوبا دوبن هاقراو تكال حرشا ومرمر حال حالن زتوهابا استمهرو ابتغا ومانا تعاقبان مرو زردنيش تتكورينيرم كيلا لمعات بغلي عطو تغل براخي عبزها بحبريتا نوزو بعد غيح نمرو زردنيش موچو بمخانو حارستوت نزعد اللزيتا تغيمم نزحاشو اوتتكتسعرو بهرياو تقعب بمدلاو دما اوتوتم كخعبتم مخيرم اب هاقراو الحرشان مرمرن حلحلت مرامار احملتن فرتاتن من سي مدهاني هايل بوغنو اب مترنافر معن سلازلو خطرنفو مسحارو صدما انات ملالو كسرحو تلابيم البعث جراد من بوغنم حد زر مزمت اغبابن مفلات قصال حبريتان غسغاسن كوهابم تلابيم اما حدارن زوبا عد غيعاتو هبتي تسفازغي ابز محلالفو ملختي ساعاتاتن بمحيال كاب عداغاتات كبابيم زحلف مهرتن محفاس بوهدت كسرحو صويعم اب حجازن كبابيان كاب شمنتق 7 حسز وقع برتع زناب اب ابايتي بيت تمرتن طريسن غدا تاوريدوم بتليتن معلتن بزي مقرا زهار مزناب اب حوس كتم حجاز 10 ابايت خعنن كله زينغوتات 4 منبر خفلتات ممهران كم تقنططه بتسعبينا دما 4 سبات كبيدن فوكسن ماسيت خم زوردم وكيل ايرينا حبيرم بزي كازا ممحدار كباب غلاس 7 اغوادو خعنن كله اب ممحدار عدفا كاي دما 12 اغمال بوحج كم توسدو كابت ممحدارات كوابس ترخبه حبريتا أفليتهم لحرزات السعب مساقاقري ده هقراو زينا هتحيزة من لسوكم يز خبركم تعزبتنا مكتالن كتقصلو دقيمة بخبر الدم من محدار جزاء جبل طارق عقيتوان زصنح مركب إيران لو ما أمسايو كلك أخمز وسنة مع كنا زينة أقالحين اتمن محدار نزسقم تزوسنة نتابع 4 سنة زعقتها مركب تحت قيد كتصنح بأمريكا نزغربة طلب عشش بمباليوم من محدار جزاء جبل طارق نتا مركب كم زلك أزقلته التسعينات زنبرت لعل 3 مليون لتر ندادي ناب سوريا 5 يغنع كابسة مزي إيران نيصحف من رقاقة دحر مركب 5 خونه أفليت اللوم اتا مركب عمت صابو جبل طارق بابلات حيل بحر بريطانيا كم تعقتت يذكر إتان دار تسعينات زنبرت مركب أبلع لسوريا تصنيع نزول الجداب بمتحس نبتها قرت مرة خمس زنبرت يا بريطانيا تخصص يغن نبر أبلع المركب ندار بريطانيا تما سالنا معجز سقم توسيرة زل إيران نتزغر بخصين نتيجة يام اتخلت أو سقم تات عمايات وش متعرب بحفشة متصابو جبل طارق دم بفلاين زتفترة تاو زي من رجاء مليس 5 قادرو نايك أربعة تعذبتي يقلتهم
أبو غاندا متن ملكفت حمام عصو مسناي زحلف عمد كنصاصرن كله أب 2019 بالعلي 400 كم زوسخه صبصبات عنا تهاجر حبيرام بمسرتهم صبصبات بت حمام ناي استلخف سبات قطري ابز عمت زي 1.4 مليون بصيح خم زلو امايت كباتهم دما خم زموتو تفليتهم بنهار زوسخ زلو بزح حزبي كمون من كاي تطقمنت نامسيا قال كابتم طنقطات من لبعت حمام مخانم سمز مينستر صعنا غاندا قليصام اذا خمزيلن كله اب قال كبابيتات عالم مدهانيت زصاورات انطو يفاريا خم زلوا زحبرو كيلاتات از تريوزي اب غاندا تخسيتو كهلو سغاتهم قليصام اب غاندا عصب بفلاير تحت 5 عام زعدميم قلعو حدا خاب قتلت حمامات مخاني ستقس ኣብ ሩስያ ህዝቢ ተመላለስ ነፋሪት ኣብ ጉዕዞ ኣድሕር ዘጋጠማ ፀገም ብህፁፅ ክትዓልብ ብዝተወስደ ጽጉምቲ ልዕሊ 230 ተሳፈርትን ሰራሕተኛታትን ንስክላ ብህይወት ከም ዝድሓኑ ተቃሊሖም እቲ ሎም 15 ሓሳብ ከተማ ሞስኮ ዘጋጠመ ክስተት እታ ነፋሪት ክትበርር ኣብ ዝጀመረትሉ ምስ ዕስለ ጨራሩ ድሕር ምግጫዋን ገለ ካብኣተን ኣብ ሞተር ድሕር ምእታወን ስዒቦም ወዲ 41 ዓመት መርሕ ናይታ ናብ ዞባ ክረምያ ተመርሕ ዝነበረት ነፋሪት ዝወሰዶ ናይ ድሕነት ጽጉምቲ ካብ ሓያሎ ወገናት ብሓፈሻ ካብ መንግስቲ ሩስያ ድማ ብፍላይ ኣድናቆት ረኺብሎም እቲ ፓይሎት ነታ ነፋሪት በቀጥታ ናብ ግራት ዕፉን ከም ተዓልብ ብምግባርዩ ነቲ ናይ ድሕነት ጽጉምቲ ወሲዶም ኣብታ አጋጣሚ 23 ሰባት ፎኩስ መውሰልቲ ከም ዘጋጠሞም ሰመዚ መጓዓዝያ ኣየር ሩስያ ሓቢሮም ተመራምርቲ ስነ አካባቢ ኣብ ኩምራ በረድ አርክቲካዊ ውቅያኖስ ፕላስቲካዊ ጎሓፍ ከም ዝረኸቡ እዚ ድማ ፕላስቲካዊ ጎሓፍ ዝፈጥሮ ብከላ ነቶም ኣብ ርሑቕ ጫፋት እዚ ዓለም ዝርከቡ ህይወታውያን ከይተረፈ ዓብ ጥዕናዊ ስጋት ኮይኑ ከም ዘሎ ዘነፅር ምዃኑ ገሊፆም እቲ ኣብ ውሽጢ ኩምራ በረድ ዝተረኸበ ፕላስቲካዊ ጎሓፍ ክሳብ ክንደይ ዝርግሐ ከም ዘለዎ ዘነፅር ጭቡጥ መጽናዕቲ እኳ እንተዘይካየዱ ንክልተ ሳምንታት ምምላእታ ኣብ 4 ከባቢታት አርክቲክ ኩዕታ ከም ዘካየዱን ኣብ ኩሉ ፕላስቲካዊ ጎሓፍ ከም ዝረኸቡን እቶም ክኢላታት ብተወሳኺ ሓቢሮም እቲ ድርቅም ቃም ፕላስቲክ ካብ አትላንቲካዊ ውቅያኖስ ብጸፍዕ ማዕበል ተገፊዑ ናብ አርክቲካዊ ውቅያኖስ ዝተሓወሰ ክኸውን ከም ዝኽእል ብምእማን ድማ ፕላስቲካዊ ጎሓፍ ካብቲ ህዝቢ ብብዝሒ ዝርከቦ ከባቢታት ዓለምና ሓሊፉ ኣብቲ ህዝቢ ዘይርከቦ ጫፋት ዓለም ምብፅሑ ፈጢርዎን ዘሎ ስጋት ዘጉልሕ ይኽብሉ ኣብሪሃም ኣቐዲሞም ካልኦት ተመራመርቲ ኣብ ማዕሙቕ ውቅያኖሳት ብዘካየድዎ መርመራታት ፕላስቲካዊ ጎሓፍ ክረኽቡ ምኽኣሎም ንዓለም ዘሰንብደን ንምቁፅጻሩ ዝግበር ጻዕሪ ክሕይል ክቐርብ ንዝፀንሐ ጻውዒት ዘዕረገን ምንባሩ ይዝከር بزيكازي أبز حلفة ورحسنة بلاستيكا وقحاف بمقابم هيوتهم زحلفت حيالو عساسات نبارن كالوت مايوين فترات كم ترخبو يذكر كورسا زبل متصوع زتوهبو هبوبلاوي معبل ببرتع زناب تسنيو تمال 14 نحاسه معرباو شنخ جابان ابز بصحلو نواتاون اكبابيون عنوت بموراد لعلي 600 شح كاب بيت نبرتهم كم زمزابله معقنا زينه اقاويحن اتي 208 كيلومتر بساعه بزحم بنفاس تسني معبل حيلنا دلبن شنخ سمينو مبرق يقعز بمهلاو لومي ابتا حزبي ببزح زقمطلا دسيت شيكوكو خمس بصحه كم زخل كيلاتات مترولوجي يموتلهم سمز مكتال مترولوجي جابان متنابت كباب زوق زلو زناب ابز مص 14 ساعات ناب لعل 1000 ملم كبكبل كم زخل بمغلاط እዚ ድማ علغلغن ካልምሱ ዝተኣሳሰር ሓደጋታትን ከኸትል ዘሎ ተኸሎ ልዑል ምዃኑ ገሊፆም ብዝተፈጥረ ስጋትን ኣጋጢሙ ዘሎ ባህርያዊ ሓደጋታትን ብኣማይ ዝቁፀር በረራታትን ንጥፈታት ባቡር ምድርን ተቋሪፅሎም ኣብ 2018 ህበብላዊ ማዕበል ኮርሳ ኣብ ምዕራባዊ ጃፓን ብዘስዓበ ዕንወት ልዕሊ 200 ሰባት ከም ዝሞቱ ጸብጻባት ይዝክሩ نمودة زينة
ናይ ፈለማ ምዃና ዝተገልጸት ብኤሌክትሪካዊ ጸዓት እትንቀሳቐስ ህዝቢ ተመላለስ ነፋሪት ኖርዌይ ኣብ ፈተነ ብዘጋጠማ ቴክኒካዊ ጸገማት ኣብ ቀላይ ወዲቓ ከም እትሓምሸሸት ተሓቢሮም እቲ ናይ ፈተነ በረራ ዘካይድ ዝነበረ ፓይሎትን ተሳፊሮማ ዝነበሩ ተመራመርትን ግና ብዘይ ማህሰይቲ ከም ዝደሓኑ ፖሊስ ኖርዌይ ኣፍሊጡሎም ተሓደጋ በሓይሊ ኤሌክትሪክ ዝንቀሳቐሳ ኣብ ምምላስ ህዝቢ ዝተሳተፋ ናይ መጓዓዝያ ነፈርቲ ንምምዕባል ጻዕርታት ንዝካየድ ዘሎ ትካል ኣቪዬሽን ኖርዌይ ዕንቅፋት ምዃኑ ተገሊጾም ወናንታ ነፋሪት ዝኾነ ኣብ ምሕደራ ማዕርፎ ነፈርቲ ዝነጥፍ ኩባንያ ኣቪኖር ኣብ 2025 ኣብ ህዝባዊ መጓዓዝያ ዝነጥፋ ካብ ባትሪ ብዝርከብ ሓይሊ ኤሌክትሪክ ንዝንቀሳቐሳ ነፈርቲ ንኣገልግሎት ክውዕል ተሊሙ ይሰርሕ ከም ዘሎ እዩ ክግለጽ ጸኒሖም زخبركم تعذبتنا لو مش استدلوا زينة ومستندوا أبسزاز ملو نسلم كتاركم أمسكن برغم مشت سلام كم تصنعكم كبرات عزبت على توزينا سبورت ونوزينا زغرب لكم ميكال حدكم كونفدريشن كعسو غري ماكلاين مبرغن افريقيا مال سيكافا بزعباتي صباح اب اسمرا فيلم وددرات سيكافا تحت 15 عامت زملكت غازيطا مغلصي اكايدوم እዚ ኣብ ስታዲየም ኣስመራ ዝተኻየደ ጋዜጣዊ መግለጺ ዋና ጸሓፊ ሴካፋ ሚስተር ኒኮላስ ሙሶኘ ኣካይዲት ሴካፋ ትሕቲ 15 ዓመት ዓመት 2019 ሚስስ ፔትራኖቪስን ፕሬዚደንት ሃገራዊ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ኤርትራ ኣቶ ኢሳያስ አብርሃምን ተረኺቦም ነይሮም ፕሬዚደንት ሃገራዊ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ኤርትራ ኣቶ ኢሳያስ ኣብ ዝሃቦ መግለጺ ኤርትራ ነዚ ውድድር እዚ ዝበቅዕ ምድላዋት ከም ዝገበረት ብምጥቃስ ኩሉ ኤርትራዊ ኣፍቃሪ ኩዕሶ እግሪ ነዚ ውድድራት ንምድማቕ ስፖርታዊ ጭውነቱ ከርኢ ጸዊዑ ሚስስ ፔትራኖቪች ቢጊድያ ዕላማ ናይ ዝውድድር ኣመልኪታ ኣብ ዝሃበቶ ሓበሬታ ነቲ ኣብ ዝተፈላለየ ሃገራት ናይ ዝውድብ ዘሎ ናይ ግራስሩት መደባት ንምትባዕ ምዃኑ ብምግላጽ ኣገዳስነቱ ዓቢ ምዃኑ ኣረድያ ዋና ጸሓፊ ኮንፌደሬሽን ኩዕሶ እግሪ ማእከላይን ምብራቕን ኣፍሪቃ ሴካፋ ሚስተር ኒኮላስ ሙሴኘ ኣብ ዝሃቦ ሓበሬታ ኸ እዚ ውድድር ኣብ መላእ ኣፍሪቃ ዝካየድ ዘሎ ናይ ፈለማ ውድድር ምዃኑን ብኣገዳስነቱን ዘለዎ ዕላማን ፍሉይ ምዃኑ ብምብራህ ኤርትራ ነዚ ውድድር እዚ ብኩሉ መዳዩ ንምእንጋድ ብቕዕት ኮይና ስለ ዝተረኸበት ማሕበሩ ነዚ ዕድል ከም ዝሃባ ድሕሪ ምግላጽ ክሳብ ሕጂ ተኻይዱ ብዘሎ ኩልንትናዊ ምቅራባት ዕጉም ምዃኑ ገሊጹ ኣብዚ ውድድር 10 ሃገራት ክሳተፋ ምዃነን ዝገለጸ ሚስተር ሙሴኘ ኣብ ክልተ ምድባት ተኸፊለን ክጻወታ ምዃነን ኣረድዩ በዚ መሰረት ኣብ ቀዳማይ ምድብ ዘለዋ ሃገራት ኤርትራ ብሩንዲ ኬንያ ሱዳንን ሶማልያን ክኾና ከለዋ ኣብ ካልኣይ ምድብካ ሃገራውያን ጋንታታት ኡጋንዳ ሩዋንዳ ደቡብ ሱዳን ኢትዮጵያን ታንዛንያን ተደላዲለን ኣለዋ ሚስተር ኒኮላስ ዝውድድር እዚ ፍሉይ ዝገብሮ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዝተኸተመ ናይ ሰላም ስምዕ ነዚ ውድድር እዚ ካብቲ ኣብ ዓመተ 2009 ዝተኻየደ ተመሳሳሊ ናይ ሴካፋ ውድድር ዝበልጽ መድረኽ ተፈጢሩ ከም ዘሎ ብምእማን መርኣያ ናይ ዝኻ ኣብ ቁፅሪ ናይ ተሳታፍነት ሃገራት ዝተረኣየ ወሰኺ ብምባል ብኣብነት ኣረድዩ ውድድራት ሴካፋ ትሕቲ 15 ዓመት ጽባሕ ዓርቢ ኣብ ሰዓታት ድሕሪ ቀትሪ ኣብ ስታዲየም ኣስመራ ብዝካየዱ ክልተ ግጥማት ብወግዒ ክኽፈት እዩ በዚ መሰረት ቀዳማይ ጾታ መንጎ ሃገራት ኬንያን ሶማልያን ክኸውን ከሎ ሰዓት 2 ክካየድ እዩ ካልኣይ ጾታኻ ኤርትራ ኣንጻር ብሩንዲ እተካየዶ ጾታ ክኸውን እዩ ሃገራዊ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ኤርትራ ነቲ ክሳዕ 30 ናሓሰ ዝጸንሕ ውድድር ኣፍቃር ስፖርት ናብ ሜዳ ብምምጻእ ስፖርታዊ ደገፉ ክህብ ዕድመ ኣቕሪብሎም ኣብ ከተማ ደቀ ምሓረን 3 ዋርሕ ክካየድ ዝቐነየ ውድድራት ኩዕሶ እግሪ ካልኣይ ዲቪዥን ትማል ረቡዕ ብርክት ዝበሉ ኣፍቀር ስፖርት ኣብ ዝተረኽብሉ ብልዑል ድምቀት ተዛዚሙ ኣብታ ማሕዳር ከተማ ደቀ ምሓራ ኣቶ የማና ኣበራ ዳይሬክተር ጀነራል ክፍሊ ባህልን ስፖርትን ዞባ ደቡብ ኣቶ ኣብርሃም ዮሃንስ እብር ሓላፊ ኮሚሽን ስፖርት ዞባ ደቡብ ኣቶ ሃይለማርያም ገብረ መድህን ፕሬዚደንት ፌደሬሽን ኩዕሶ እግሪ ዞባ ደቡብ መምርሒ ደጎ ሃይሉን ሓላፊ ሃማመተ ዞባ ደቡብ መንእሰይ ግርማይ ገብሩን ካልኦት ሓለፍቲ ከተማ ደቀ ምሓረን ዕዱማት ኣጋይሽን ኣፍቀር ስፖርት ኣብ ዝተረኽብሉ ናይ መዛዘም ዕለት 3 ጾታታት እዩ ተኻይዱ فلما ناميدا زوردا كلبات كا ماي وركن وقرتني نيرن وغرزي اب ناي كن عرفت صوتا بشاشيت دغ كاب موسى يسيف بزرغبتا حنتي شوتو حدا بادو تعويتام
شعبنا ميدا زوردها هدامون ماكل كتمانين أمونغو زن كلباس تخايد صوتا حيا لابرز منبارو بتعذب تارنا عوزة رفونيم نايكنو عرفت صوتا زغن الشوتاي ترايون دحر عرفت أبزغت صوتاون كلتين كانتاتات تتفتاتنا الشوتو كمزقباب زي مخالن تصوتا بني حبار عود بادو تزازيموم ናይ ዋንጫ ጾታ ንምክያድ ናብ ሜዳ ዝወረዳ ክለባት መጻሉ ናምሁር ነይረን ኣብዚ ናይ ሻምፒዮን ውድድር መጻሉ 23 ነጥቢ ክትክብን ከላ ኣምሁርካ 22 ነጥቢ ኣዋህሊላ ብምንባራት ጾታ ምስ ልዑል ወጥሩ ይፈሊሙ ክበሃል ይከኣል እዘን ጋንታታት ምስ ናይ ክብሪ ዕዱማት ድሕሪ ምላይ ጾውተን ይፈሊመን ጾታ ምስ ተጀመረ ከም ካልኣይ ዝነበረ ግጥም ሩሱን ኣይነበረን ግን ኣምሁር ሓሓሊፋ ብመጥቃዕታ ናብ ልዳት መጻሉ ክትጽጋዕ ትረአ ነይራ በንጻሩ መጻሉ ኣብ ምክልኻል ብምትኳር ሓሓሊፋ ብመልሰ መጥቃዕቲ ናብ ልዳት ኣምሁር ትወርር ነይራ ናይ ቀኑ ዕረፍቲ ጾታ ዝኾነ ሸቶ ከይተራዩ ተዛዚሙ ድሕሪ ዕረፍቲ ኣብ ዝቐጸለ ጾታ ብወገን ክልቲአን ጋንታታት ጽቡቕ ጾታ ተንጸባሪቑ እንትኾና መበል 51 ደቂቕ ናይ መጻሉ ተጻዋታይ ኣቤል ዳንኤል ብሰንኪ ዘርኣዮ ዘይኡሩም ጠባይ ብክልተ ቢጫ ካርድ ካብ ሜዳ ብምብራሩ መጻሉ ንዝተረፈ ጾታ ብ10 ተጻወቲ ንኽትቅጽል እያ ተገዲዳ ድሕሪ ፍጻመ መበል 59 ደቂቕ ኣምሁር ፍጹም ቁላዕ ረኺባ እንተኾነ ንምህራማ ሓላፍነት ዝወሰደ ምርሃዊ ካሕሳይ ምስ ሰኪዕት ከራኽባ ኣይከኣለን ባህላዊ ልዳት መጻሉ ተዓክተም በዝኻ ጾታ ባዶ ተዛዚሙ መጻሉ ኸ ሻምፒዮን ካልኣይ ዲቪዥን ከተማ ደቀ ምሓሩ ኮይና መጻሉ ሻምፒዮን ብምዃና ዓባይ ዋንጫን ወርቂ መዳልያን ከምኡኻ ተሸላሚ 30,000 ኣፋክ ትኮን ከላ ካልአይቲ ኮይና ውድድራ ዝፈጸመት ኣምሁር ማእከላይ ዋንጫ ብሩር መዳልያ 25,000 ኣፋን ሳልሰይቲ ኸ ጋንታ ሃዳሙ ንእሽተይ ዋንጫን ናሓስ መዳልያን 20,000 ኣፋን ተሸሊመን ኣብቲ ዕለት ኣብ ዝሓልፈ ቅንያት ኣብ ከተማ ደቀ ምሓረ ክካየድ ኣብ ዝቐነየ ውድድራት ብሽክለታ ዓወታ ዝኾኑ ተቐዳደምቲ ኩሎም ዲቪዥናት ክሽለሙ እንከለዉ ዝሓልፈ ሰሙን ኣብ ከተማ መንደፈራ ኣብ ዝተኻየደ ናይ ብሽክለታ ሻምፒዮን ዞባ ደቡብ ብምስታፍ ዝደመቐት ጋንታ ደቀ ምሓረ ንዝዓተረትን ዋናጭኑ ንኣመሓዳር ከተማ ደቀ ምሓረ ኣቶ የማና በራ ረኪቦም ድቡራት ተዓዘብቲ ዕለታዊ ዜና ስፖርት ኣብዚ ይፍጸም ሰላም